چاکر سڑدار ئسک رند آتا، بیبرگ اونا ایڑ ئنا مار ئس، بیبرگ پن تے ئس۔ گوارام اوفتا ایلم اٹ ئس ئسکہ، گوارام پن تے ئس۔ اور شے مرید کسکہ، شے مرید ئسکہ، شے مرید۔ دا چار سروگ ئسر رند آتا۔ شے مرید نا پن اینو اسکا چلینگک دنیا ٹی۔ تو اسہ وخت اس او شکار کہ پیش تمار ہنار۔ شکار کہ پیش تمار ہنار، شکار کہ چکر کریر کریر اینگا واپس کڑسینگار، ملاس مسر۔ ملاس مسر تو چاکر پارے کہ انت کہ ہراکا کان دیر ارین، دے پارے، شے مرید ءِ پارے، ایڑے تو نا ہانی نا دشتار نا، نا ہانی نا کرے ارائی۔ داڑے کنا دشتار نا ارائی، چاکر پارے۔ داسہ ہرانگ کان، داسہ ایڑے کان دیر ہلین کنے ملاس مسن، داڑے کان دیر ہلین۔ تو شے مرید پارے، نی ہندن کچ سردار، نی ہنک کنا دشتار ءِ ہانی ءِ دیر ہڷ کن، ای بیبرگ ءِ ہرف تین تو ہنک کنا ہانی ءِ دشتار ءِ کنا دیر ہڷ کن، ای گوارام کانہ نا دشتار ءِ چاکر نا اوڑے دیر ہلین کنے۔ ٹھیک ءِ۔ تو چاکر اور بیبرگ ایڑ ئنا تے مار ئس ہنار ہانی ءِ۔ یعنی ملاس و مائی ہانی دیر ایتنے۔ تو شے مرید و دیر گوارام ہنار انتئے چاکر نا دشتار ءِ۔ چاکر نا دشتار شاغا دیر کہ تس تا تاس اس اس یا خدا وخت اے پاٹ نا تاس اسرہ یا ہندنو برنج نا اسرہ انت کہ اسرہ اے وخت۔ دیر تس تا تو دا کنگر دیر ملاس اسر دیر کنگر دیک ہلکر پوتر تا۔ گوارام نا اور شے مرید نا پوت اٹ ہلکر۔ تو چاکر اور بیبرگ ایڑ ئنا مار ہنار ہانی ءِ دیر ہلنگ کننگ کہ۔ ہانی ہرفے دیر شاغا تو بوچ برفے ہندا انت دیر تیٹ شاغا۔ بوچ برفے دیر تیٹ شاغا تو تس تا چاکر ءِ۔ چاکر پارے مائی ہانی ای رند آتا سڑدار اٹ، ای چاکر it, دا بوچ ات کنا دیر تیٹ انتئے شاغاس؟ پائے سڑدار، ایہن کنیسہ تا نا پوت اٹ ہلیرہ ملاسرے نم۔ داسہ کم کم ءِ کنیسہ وا بوچ آک باٹی بریرہ، وا بوچ آک باغان تینا مر کیسہ، وا کم کم ءِ کنیسہ کاس تا گڑا پوت اٹ نا ہلپسہ۔ تو ولدا او دیر کنگ، اونا ایڑ ئنا مار بیبرگ دیر کنگ۔ ہندا وڑ اٹ بوچ شاغا تا۔ الا راہی مسر بسر پدا سیبی ٹی اوفتا گڑھ ءِ چاکر نا داسکان سیبی ٹی گڑھ ءِ، گڑھ ئنا نشان داسکان ارے۔ تو داڑے کہ بسر توسر تو کچاری کریر، پین رنداک ہم توسر، پائے ببو کہ رنداک اسہ قول اس کینبو۔ پائے انت قول کین؟ تو چاکر ءِ پاریر، نی سردار اس قول کرک، رندی ءُ قول اس کرک۔ چاکر پارے، کنے رندی آ قول ءِ، ہر کس کنا ریش ءِ دو خلک، ای اودے زغم اٹ قلم کیوہ، کسفیوہ تے۔ تو بیبرگ پارے، ہر کس نا بگ ئنا سانڈ لوک کنا بگ it تما، ای واپس تفرت، کنے رندی آ قول ءِ۔ ہندنو اسہ قول اس پین گوہرام ہم کرے، گوہرام نا قول کنا یاد افک کہ انت کرے۔ شے مرید پارے، ای ہر کس کنے آن انت اس خواہے، کنے رندی آ قول، ہر کس کنے آن انت اس خواہے، ای ایتیوہ تے۔ تو دا مسر دا قول بول آک تا۔ تو گوہرام کہ اسکہ دافتا مخالف اسکہ، جتا علم اٹ اس تا، مخالف بندغ اس ئس۔ غصہ اسکہ چاکر آن، بیبرگ آن، شے مرید آن کل آن مخالف اس۔ گوہرام چاکر نا مار اس اسکہ، مطلب مچ گیشتر او مسہ چار سال نا اس۔ گوہرام کرے ہندا چاکر نا مار ءِ انت کرے، اندر رماغا کن باوہ تے ریش سر۔ کچاری تولوک اس۔ مار چرینگا ریش باوہ تے۔ او اسار دو ءِ پدی کرے۔ پین گپ اس شروع کرے، دان گپ کرے، انگ کرے، دن کریٹ کہ خنتوٹ دا مارے۔ ولدانا اے رماغاتے کن باوہ تے ریش سر۔ مار اس چاکر نا۔ ولدا ہرا کہ ارٹمیکو ارے یا مسٹمیکو ارے ریش تے ہلک تو چاکر نا خیال دا مس کہ آخر شے مرید انت کنے تے حوالہ کنے تے، کنے آ۔ او تتو کہ کنا مخالف کرے، گوہرام ءِ، گوہرام او تتو پہہ متو چاکر۔ بس او کہ مسٹمیکو ریش تے ہلک، بس چاکر بس زغم ءِ کشا مارے بڑزا تو خلک تے زغم اس کپ کرے تینا۔ مار نا کپ دانگ تما، کپ اینگ تما۔ اور ہندا وخت پارے کہ ہن سہ اٹ مرک شے مرید دا۔ اونا خیال ہندن اس، بس ہندا ہیت ءِ کرے۔ تو بس ولدا مجلس کریر کریر، آخر بش مسر، ہر کس ہر کس مسر۔ تو ابو دے یا پگہ نا دے یا ارٹمیکو دے چاکر توار کرے لوڑی تے، پارے ببو داڑے۔ لوڑیک بسر۔ تو لوڑی تے پارے دا خلق ءِ پنڈبو، ہر کس انت ایتے نمے، خیسن ایتے نمے، لال جواہر ایتے نمے، ہربو۔ مگر شے مرید ءِ کہ ارارے، شے مرید ءِ پابو ننا ہانی ءِ خوانہ۔ شے مرید اخس منت کے نمے لوڑی تے پارے، تو نم پابو نن پین چنا خواپن خواجہ، ننا ہانی ءِ خوانہ۔ تو چاکر سردار اس، لوڑی تے پارے، لوڑیک ہندن کریرہ۔ لوڑیک راہی مسر خلق ءِ پنڈسا پنڈسا، انت ہر کس تسکہ تا ہلکرہ، یا خیسن خوانہ یا چاندی خوانہ، خیسن چاندی بھاز اس ایتن تا۔ ہنار شے مرید نا اراغا تو شے مرید ءِ پاریر، نن بسن نے پنڈ اکن، پائے انت خوارے؟ پائے ننا ہانی خوانہ۔ پائے ہانی کنا دشتار ءِ، ای اونا روح ئنا عاشق اٹی ءِ، کنا دشتار ءِ ہانی، ای ہانی امر ایتو نمے۔ پین انت گڑاس خوارے پابو۔ لال جواہر خوارے، خیسن خوارے، چاندی۔ پائے انت شے مرید، نن پین چنا خواپنہ، نن خوانہ ہانی ءِ، رندی قول کرینس کہ ہر کس کنے انت اس خواہی ایتیوہ تے۔ ایتس تو ایتفس تے نامرد۔ رندی تو قول کرینس۔ یا مسہ چیر تسوئی تون تو لوڑیک آخر شے مرید پائے بش کیر نے یار۔ اچھا رندی قول کریس، پائے بش کیر نے۔ و لوڑیک ہرسینگار بس تو چاکر ءِ پارے سائیں بشخات ننے۔ پائے نم دس کرے بشخوت۔ لوڑیک اوڑے بشخار تے۔ بس چاکر یکدم کرے۔ بس دوبارہ تینا سانگ ءِ کرے، بس برا نا تیاری کرے۔ ہانی ءِ صحیح کرے، شے مرید بشخانے نے، ہانی صحیح کرے، شے مرید بشخانے نے، دشتار اسس اونا، اور عاشق ارے، عاشق معشوق ارے، مگر بشخانے نے شے مرید بس ہانی چپ کرے، انت کرے۔ نیاڑی اس اسکہ۔ او چپ کرے، بس چاکر سردار یکدم سانگ کرے اور برا نا تیاری کرے۔ برا نا تیاری مس، قلعہ کشار چاکر نا۔ قلعہ کہ چاکر نا کشار، میدان گدا میدان خلکر ہمے وخت۔ چاکر نا قلعہ کہ کشار تو ہندا وخت ہانی ایسر قلعہ غا سر کریر۔ ہانی ایک سر کریر قلعہ غا، شے مرید مالو آن زغم اسپران تینا ہرفیسس، بسوس ہمو ہلی نا، چاکر نا ہلی نا ہمو انت ٹی آخر ٹی ہموڑے تولوک ئس۔ ہانی ایک ایسر سر کریر چاکر ءِ تو ہلی نا میخ ءِ کشا شے مرید۔ یا چاکر بریک تفنگ کتے، گڑا یا او کنے خلیک یا ای اودے خلیو۔ ہلی نا میخ ءِ کشا تو ہلی پیش تما توار خلک سلسلہ۔ ہلیک توار خلک تو چاکر چائس کہ ہلی ءِ کہ پین کس ملتنے، اینو شے مرید ءِ خلتا ہلیر کنے ہراکا، یا ای ہناٹ تو یا کنے خلیک یا ای اودے خلیو۔ شے مرید دا ہلی نا میخ کشانے، پیدے کشانے۔ بس او ہانی ءِ پارے ہنک انت ہلی ءِ تف۔ ہانی سر کریسر، ہلی ءِ میخ کشا، دا ہیت گپ اس کریسر، کتوسر، بس ہم تولوک ئسر، دی ہلی یلہ کرے۔ بس دا پارے ہنا ہلی ءِ تف، ہانی ءِ پارے، ہانی ہنا نیاڑی اس ئس، ہلی ءِ چرخ تس، دانگ دننگا، او نریان اس ئس، گمراہ او دن درے تے، دن درے، دن درے، کرے، کرے، کرے۔ آخر زور اٹ ہلک ایس تے۔ ایس ہلی ءِ میخ اٹ، خلک تفے تے میخ اٹ تو شے مرید ءِ خناک تولوک ءِ۔ نئے دا اوڑتون ہیت کرے، نئے داڑتون ہیت کرے۔ تفے تے۔ دا ولدا ہنا ہانی قلعہ ءِ سر مس، اے میخ تے کشا۔ ولدا ہلی شچرا پیش تما۔ ولدا چاکر توار کرے، مائی ہانی انت کرک۔ تف انت ہلی ءِ تف انتئے تفیسہ۔ دا پاتو کہ شے مرید مریک۔ دا ولدا ہنا ہلی ءِ چرخ تس، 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 آخر دا نن نیمہ غان گدرینگا۔ نن نیمہ غان گدرینگا، ولدا ہلی ءِ درے تفے۔ ایک پدی قلعہ غا سر مس ہانی تو ولدا میخ تے کشا۔ مسٹمیکو وار میخ تے کشا تو پارے انت تف تے ولدا آخر چڑائی ءِ چاکر۔ بس دا پاتو کہ شے مرید ملنگ ٹی۔ اوراک پاپ تو کہ ہنا تو جنگ مرے۔ اور چاکر چائس کہ شے مرید ملنگ ٹی، پین کس ملپک۔ ولدا چرخ تس، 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 ہلی ءِ درے تفے تو صاف تما۔ صاف تما دس مخلوق بس مبارکبادی کے، نیاڑیک بسر، نرینہ غاک بسر، چاکر مبارکبادی کے۔ چاکر مبارکبادی تسر تو چاکر پارے کنے مبارکبادی تفبو۔ ای اکدائی کتنٹ کنتو مبارکبادی کنے تفبو۔ مخلوق حیران مس کہ انت مس، نن مچ نن۔ تو ہچ کس خبر الو۔ تو مچ مرسا مبارکبادی ہر کس تسکہ تو پارے کنے مبارکبادی تفبو۔ ہندن کرے کرے دا رند آک کل مچ مسر، شے مرید بس، گوارام بس، بیبرگ بس، پین رند آک اخس بسر کل مچ مسر۔ اے وخت شراب آتے جوڑ کریر نا، شراب جوڑ کریر، شراب نوشی کریرہ۔ تو ہندا وخت شراب آ جوڑ کننگ اٹ اسرہ، شے مرید نا باوہ مبارک کرے تو اوم تولوک ئس۔ مبارک پن تس تو شراب آ جوڑ کریرہ، ہندا وخت چاکر اسہ بجارت اس بٹے۔ مثال اس تس مخلوق ءِ کل ءِ۔ اینگان چائسکہ کہ شے مرید کن ہلی مرانے، مگر بجارت اس کل ءِ۔ توار کرے پارے، بلوچی ٹی پارے، رندان دوشی گروک آن چن پڑی۔ رنداک استو گروک آک ہرانگ آ خلکرہ۔ چاکر پارے۔ تو کل حیران مسر کہ دان بجارت اس بٹے۔ تو شے مرید توار کرے، بلس شراب آ نوش کننگ سردار ٹکے نوالا مند ءِ۔ پارے سردار ہلکک شراب آتے نوش کین، ٹکو حوال ای ایتیوہ۔ شے مرید پارے۔ تو بس شراب آ جوڑ کرے، شراب نوشی مس۔ شراب کنگر کل، اوکا پد توار کرے چاکر پارے، مرید حالا دے۔ تو پارے حالا دے، چاکر پارے تو شے مرید پارے، اولی پڑا نا پارے نئے کہ جڑت نئے جمرت۔ نئے کہ جڑت نئے جمرت۔ دور شاہ مجا یکو کرت۔ اولی پڑا شپ مالوت، دومی پڑا پاچالوت، سیمی پڑا چین کنچ تہ بور ءِ مکیم باہڑا۔ مسہ وار نا پارے کہ مسٹمیکو وار بور نا باہڑ ءِ، مسٹمیکو وار نا مثال آتے تس تے۔ اوکہ مثال آتے تس تے تو چاکر پہہ مس، شام ہم پہہ مس کہ او مریک تا۔ داسہ دا ہیت آتے ہم پہہ مس، چاکر توار کرے اونا باوہ غئے۔ پارے گندت مبارک پسوا گو نابزانتے کسوا۔ 18,000 رند ءِ سنو اژمارا لاشاری کتا۔ ای 18,000 رند ئنا سردار اٹ، کنے لاشاری جوڑ کرے۔ لاشاری مطلب سست انگا قوم ءِ تا۔ کنے لاشاری جوڑ کرے، مبارک ءِ باوہ توار کرے۔ گندت مبارک پسوا گوں ناوزان تے کسوا، 18,000 رند ءِ سنو اژمارا لاشاری کتا۔ تو شے باوہ تے توار کرے، پائے بلت مرید بدفعلی آ، بدفعلی و بدراہی آ۔ چاکر بدے مردے نئے، 18,000 رند ءِ سرے۔ بدو بندغ اس اف، 18,000 رند ئنا سردار ءِ۔ تو شے مرید پارے، اژمن گبر ءِ زیادہ سرداری ءِ نام ءِ گرنت۔ پاولیست کنے آن زیادہ ءِ، سرداری ءِ پن اس ہلیری انت۔ پین انت سورہ کنے آن زیادہ ءِ۔ شے مرید پارے۔ آنی نا اودے توش اس تا۔ ہاں، پارے اژمن گبر ءِ زیادہ سرداری ءِ نام ءِ گرنت۔ تو باوہ تے ہندا وخت انت کرے، ہرفے چوٹ ءِ خلک۔ چوٹ ءِ خلک، شے مرید ءِ کنتے چاکر ءِ پاولیس کریس۔ باوہ تے چوٹ ءِ خلک تو شے مرید بش مس، پارے گڈ شاہ امیر ءِ لترا کولیک نندین چترا۔ باوہ نا مطلب امیر، باوہ مبارک امیر پن تس۔ پارے گڈ شاہ امیر ءِ لترا کولیک نندین چترا۔ چترا تو بس شے مرید اللہ راہی مس، ہنا مدینہ کہ۔ مدینہ کہ ہنا تو 30 سال مڑتوس۔ بندات تینا کل ءِ ہشا، داغ، داغ کرے، ہشا تا خاخ داغ تس بندات تینا کل ءِ۔ شعر کرے، 55 شعر پارینے۔ ولدا نا شعر اٹ تینا پانے کہ 30 سال ہمودا نشتگن، 55 شعر گشتگن۔ دلماندگن 60 اچ کنین۔ دلماندہ اٹ کہ 60 کتوٹ تا، 55 شعر پاریٹ۔ ہندا گال اٹ تینا شعر نا پانے۔ ودی واپس کہ ہڑسینگا تو دانا رنگ تبدیل مسس، ریش بروتاک، رنگ تے مون ہڑسینگاسس، گڑاس ملنگ تو سنگت مس، پدی اومان کرے 30 سال آن گڈ۔ اسہ وار مست آن عاشق اس روح ئنا، ولدا مدینہ ٹی 30 سال توس، بزرگ اولیاء مس۔ پدی کہ بس تو آنی ہمو صحبتو کہ شے مرید ءِ چوٹ اس باوہ تے خلک نا۔ شے مرید کہ بش مس پارے گڈ شاہ امیر ءِ لترا کولیک نند چترا۔ ہمو وخت قلعہ نا تہٹی آنی ءِ کرے لڑزہ نا ہیت ہرفے۔ لڑزہ شروع مس۔ ہمو ہیت اس آنی نا، ہمو ہیت اس 30 سال کہ او مدینہ ٹی توس۔ شے مرید آنی ءِ ہیت الیتو۔ آنی جوڑ متو۔ چاکر نا اونا رضیفی آ متو۔ آخر دا مس داسہ واپس کہ بس شے مرید ملنگ آتون خلق اس خلاص کہ داڑے ننا شاکو، داڑے ننا جاگہ ءِ، بس سبی ٹی یا پین ٹی۔ بس بھلو خلق اس چاکر نا، بھلو ریساس اس۔ ہندا خلق پنڈسا بس، پنڈارہ۔ اللہ اللہ کرسا انت کہ تسر تا تو ہمو اس دے گڑا قدرتی روح ئنا عاشق ءِ، اودے مچہ آسرہ بسوسس شے مرید نا آنی ءِ۔ ہمو اس دے مچہ تازہ اس طبیعت، چاکر پارے ہندا خلق ئنا مسن تے کہ آنی ءِ دبو میدان اٹ ہتم نا ٹائم اس مچہ دن چریبو تے کہ چکر ایتبو تے مچہ اینو تازہ ءِ طبیعت تے مچہ دبا طبیعت پین جوان مرے۔ تو مسنک ہرفیر تے کہ آن جان برو لیب کنن۔ کم سیل can. تو چکر کریرہ میدان اٹی، اراکہ ملنگ آک ہمنگ آن ننا خلق پنڈسا بننگ اٹی ءُ۔ ولدا او مطلب شک گمانی مس کہ ہندا ملنگ آن تو بلکہ شے مرید مرو۔ روح ئنا عاشق اس۔ تو آنی توار کرے، سنگت آتے تینا مسن تے پارے، پائے گواران برو لوگ آ، لیب ہما زال کنت کہ آئی دل آ پہ ڈکھ نہ انت۔ پائے کانبو، ایڑک اراغا کانبو۔ سیل ہمو نیاڑی کیرہ کہ اوفتا است ئنا زیہا ڈکھ اف۔ بیا برون لوگ آ گواران لیب ہما زال کنت کہ آئی دل آ پہ ڈکھ نہ انت۔ ہڑسینگار پدا بسر داڑے اراغا، ہر کس تینا اراغا نا۔ آنی تینا اراغا بس، چوکری تینا پارے مٹ آتے خٹ کہ کاٹم تینا مشو۔ تو کاٹم مشنگ اٹ اسکہ، دا خلس کاٹم نا اسہ کنڈے مفت آن سینڈو کریر دن نیاڑی۔ اسہ کنڈے ہندن مشاسس دن سینڈو کریس پژہ غا تینا، ایلو کنڈے سیم آن دانگ دادے مشاک مٹ خلکس۔ تو ہندا وخت ملنگ آک بسر ہندا گدان ءِ، چاکر گدان ہمون۔ ہنداڑے بسر تو چاکر و ایلو رند آک مر توسر جاگہ اس بلجاوہ خلکرہ، طاقت اس مائفیرہ۔ داڑے کہ بسر تو ایلو ملنگ آک مر سلیسرہ، پاریس تہ شے مرید نم مر سلبورس۔ او بس خڑک سلیس، اللہ کرے۔ تو بلوچی نا گال پائک، 30 گز این گدانے دیما الوئے کتہ اوشتاتہ۔ 30 گز نا گدان اس تس چاکر نا۔ 30 گز آن پائے گدان نا مون ءِ اللہ کرے سلیس۔ 30 گز این گدانے دیما الوئے کتہ اوشتاتہ۔ تو چوکری بس بس کہ کا غلہ مچہ تیوے تفت۔ دا ملنگی، ایلو ملنگ مر سلوک اسر۔ چوکری بس مس غلہ کننگی ءِ۔ تو شے مرید توار کرے، دان پنڈے فقیر منون۔ نانے لقمہ ءِ پمن بیار، بی بی ءِ سرے شودوکا کچکول ءِ وتی دتگین تو۔ پائے دان پنڈوک فقیر سی افٹ، کنکہ ارغ نا باخوس تہ، او بی بی نا کاٹم مشوک ات کنے تہ۔ شے مرید کہ ہندن پارے تو چوکری ءِ بد لگا۔ چوکری ءِ بد لگا، چوکری ءِ غلط ہیت سر پارے تہ۔ کیچو کابلی دلار یا اختگا ایدان فقیری کتگا۔ مطلب کیچو کابل نا دلار اسے بسنس، پنڈہ خواسہ انگان، ارغ اس خواسہ، او بی بی نا کاٹم مشوک ات خواسہ، مطلب چڑائی ات۔ چوکری کہ چڑائی ءِ تو آنی ءِ مست آن شک ئس۔ تو آنی بش مس، آنی بش مس کہ کاو ارغ ئسے تیوی تے ملنگ۔ گمانی ئس کہ بلکہ شے مرید مرو۔ آنی کہ بش مس تو چوکری ءِ پارے بس کن متی دفعدار۔ بلکہ شے مرید اوتیگا چم ءِ چارگا احتاج ءِ، دیم ءِ گندگا محتاج ءِ۔ بلکہ شے مرید مرو خن تا ہننگ کہ احتاج ءِ، مون نا خننگ کہ محتاج ءِ۔ بلکہ شے مرید مرو بس کہ باید تینا بند۔ چوکری ءِ پارے باید تینا بند۔ او ہنا ارغ ئسے کن تو کچکول ئس، پکیری او اسہ دا کچکول آک افس۔ ہندنو کچکول ئس اسہ کل تو اسک کچکول۔ تو او کہ ہنا ارغ ئسے کہ آنی بش مس، او ہرفے ہندا مٹ آتے تال نا بوز آتے تخا کش کرے تا۔ مٹ آتے کش کرے، راہی مس۔ پائے بی بی مکہ ءِ ملنگ چو بھاز ان، چندی گمنی ڈول آن، چندی شے مرید آ راز ان۔ مکہ نا ملنگ آک بھاز او، چندیک تا کنے آنبار او، چندیک تا شے مرید آنبار او۔ ہندن کرے راہی مس۔ او راہی مس، اے ملنگ آک راہی مس، ادارے میدان ءِ رند آک چاکر ایلو رند آک بلجاوہ خلکرہ، طاقت اس مائفیرہ۔ ایڑے کہ ہنار تو تتوس تا رند آک کہ دا دیر او پہ ملنگو۔ تو شے مرید پارے کہ کنے اس بلجاوہ سے دوئی خلیو۔ بلوچی تو کریرہ، زبان تا بلوچی۔ تسر تو بلجاوہ اس، بلجاوہ چکا چکنگ تو بلجاوہ پنا۔ تو ولدا پین بلجاوہ اس چاکر پارے، ایت پین بلجاوہ اس دا ملنگی بو۔ اے بلجاوہ تسر، اے بلجاوہ چکا اے پنا۔ تو باوہ لمہ تے اونا دڑد آتان خن تان کور مسر۔ شے مرید نا باوہ لمہ۔ اور اونا تخوک ئس اودے ہمے وخت دیوانہ دیوانہ پاریرہ شے مرید ءِ۔ دیوانہ دیوانہ پاریر۔ تو توار کرے چاکر پارے بیارس مرید نا جابہ وا۔ مرید نا جابہ وے اتبو۔ اونا ہندنو جابہ اس ئس دیوانہ نا مضبوط ءُ۔ ہنار اونا جابہ وے ایسر۔ اونا جابہ وے کہ ایسر تو مرید، شے مرید تسر تے، شے مرید اسوار ہندا جابہ وے زارت کرے۔ جابہ وے تینا زارت کرے، چکا کہ خلق تے تو دانا سم نا ژونگارہ مسنہ۔ باوہ لمہ تے ہندا توارے بنگر، کور ئسر، توارے بنگر، پائے خدا منا گمانی مکن، ہمے دیوانہ کہ شستہ توارے۔ خدا ننے بدگمان کپ، ہندا دیوال نا دنو سم کس خلتنے۔ توار مس، ژونگ مس، آخر دا مس، انت کرے۔ داسہ شک ایسری کہ دا شے مرید ءِ کہ بلجاوہ زارت کرے اور ولدا کرے، دا بلجاوہ دے تورے۔ تو شک ایسری داسہ چاکر پارے کہ ننے گمان ءِ کہ نی شے مرید اس۔ داسہ او منا کہ شے مرید اٹ۔ او کرے منا ای شے مرید اٹ تو ملنگ آک ہم تولوک ئسرہ۔ تو پارے ای شے مرید اٹ تو ہندا رند آتان اسٹ ژلم اس مونا آنی کہ کاوہ یرہ مستائی ہلے۔ دا رند اس ددینگا ہنا ہمیڑے آنی نا اراغا ہنا توار کرے، آنی ءِ مائی آنی نے مبارک مریک شے مرید، ہندا شے مرید ءِ بسنے۔ تو آنی نا لخ ٹی لال جواہر نا اسہ ہار اس شاغوک ئس، سڑدار نا زیفہ ئس۔ دا ہار ءِ تینا لخان کشا آنی اور ارانا تے مون دا شفی تے، ارانا مون نا شفی دا پھل آک دا کل لال جواہر ئسرہ۔ خیسن پیہن ئسرہ۔ ارانا پھل آتے ہم سیف کرے، تینا لال انت دا ہار ءِ ہم کشا لخان تینا۔ ہندا مستائی گر ءِ تس پارے دافتے ہفت مستائی گر کہ شے مرید نا مستائی ہلیس کنے آن، دا ہرفی نیاڑی سٹ کنتو پیچڑا افک۔ کنا دوٹی ہندادو۔ تو خیر، دا ہرفے ہندافتے واپس ہنا۔ آخر داسہ منا کہ شے مرید اٹ۔ داسہ پیر نا باوہ کرے کور و مسلو، نا دڑد آتان کور مسنو خنپسہ۔ او رومال اس اسیرن تہ رومال ءِ کشا، بزرگ اس ئس۔ 30 سال توس مدینہ ٹی۔ رومال ءِ کشا پائے دا رومال ءِ دبو کنا لمہ باوہ نا خن تا خوش۔ دریر خوش کار تو لمہ باوہ نا خنک بننگا۔ روشنائی مس۔ روشنائیک مسر تو ہمو میدان ءِ چاکر پارے تے۔ شے مرید ءِ ہمو میدان ءِ بلجاوہ خلوک آ میدان ءِ پارے شے مرید ہمو ننے کار ہلی ءِ کنا نی ملاس۔ سہب ئنا بجارہ تسن نے، بجارہ نا جواب ءِ تسس نی۔ مگر دادے ہمے دے آن کہ آنی ءِ کرے قلعہ غا سر مسنے، نی بش مسس کہ باوہ نا چوٹ خل نی بش مسس، اوکا پد آنی ہمو وخت ءِ لڑزہ نا ہیت ہرفے۔ اینو اسکا ای آنی ارے زیفہ متنن۔ اینو اسکا متنن۔ اینو گڑا طبیعت جوان اس، مسنگ تے پاریٹ مچہ چکر ایتبو تے، مسنگ دریر چکر تسر تے پدی اراغا بسنے، اودے خبر الو مٹ آتے کنگنے۔ تو اینو مچہ طبیعت جوان اس۔ ہمے دے آن اینو اسکا 30 سال ٹی ای او اسٹ تو کتنن۔ تو کنا طرف آن طلاق ککو تے نے بشخ۔ رندی و قول اس کرے وخت کنا طلاق ککو، کنا طرف آن بشخ دے۔ بشخاتے۔ پدا آنی صحیح کرے، آنی ولدا ہنا تینا لمہ باوہ نا اُرا۔ آنی صحیح کرے کہ بشخارے چاکر پدا شے مرید، شے مرید ولدا دوبارہ سانگ کرے، ولدا برام کرے۔ برام کہ مس، داسہ برام اٹ کہ آنی ایسر، انت شے مرید نا قلعہ غاک سر کریر، گڑا شے مرید توار کرے بلوچی پارے آن جان انچوش توئی، انچوش منن بند آ وتی مچ سوتگو۔ ہندن کہ نی اس نیاڑی سے اس، ہندن ای نیاڑی سے اٹ۔ بند آ تینا کل ہشان اٹ۔ تو آنی پارے، منا ہچ چیز درکار نہ انت، خدا غا سوالی بیتگن کہ اللہ ترا بیانی۔ کنے ہچ راج درکار اف، کہ ای خدا غا سوالی مسٹ کہ نے خدا تے، نے خدا۔ ہندا گپ اٹ ئسر او ہانی کہ ہر اس خن بس توس بخت آن پارے ہر اس اچ اس بس۔ اچ اس بس تو اچ اودے اشارہ ملا کہ اچ اس سوار مہ شے مرید ءِ۔ شے مرید پارے آن جان بریسہ ای کاوہ داسہ۔ پائے ای او جاگہ رسینگتنٹ کہ ای بریو نے تو۔ بس اچ اس سوار مس اچ بال کرے۔ اچ بال کرے ہنا ہانی نا قبر کرے سبری ٹی، سبری ڈاڈر ہننگ سنی کنڈ کارہ ہموڑے سبری پارہ جاگہ سے۔ ہموڑے بٹ سے ہندا بٹ ئنا داوری مون کل قبرستان ءِ۔ زی آ گمد سے کنے پاریر کنا ہانی نا قبر ءِ۔ ہموڑے ہناٹ دعا ہم خواہسٹ ای کنا جند۔ تو